بەنامی خوای سڵام علیکم ئایزا وەشەویسان فرە بۆش حاڵزان و دارە تەرە نامانێ خزمەت تاپەی زیندەوکردەی و ئاردۆدلی و جەواچەکاما کە ئینا فۆتیانیان گەلەک شا فۆتی و وەشەویسا ئینامی ئەخیر وەرز و پایزی و بەرەو زمسان ملمی وەرزەکە وەرزێ سەردا وش تازاندەی هۆرامی زوان یان خەڵکی هۆرامی بە پاو وەرزەکە کۆمەڵێ واردێژ هەنی تایبەتینی بە وەرزەکە یۆچا واردا کە واردە و وەرز و سەردایە پەنەش ماچمی قڵیە نامی ئی واردەیە ڕەنگە فرەتان نەژینی بۆ دا پێسەوەرامی جوانی یان هەر ئەسڵەن نەزاندی چێشە قڵیە نامی واردە و هۆرامین بە هەڵوچە وشکی چەنی نوەیە چەنی گۆشتی کریو واردێ وە لەزەتی نەتەقی و دڵتاوە واردێون زیاتر وەرز و سەردانێ بە کارش مارمێ وەرمێش جا پۆ کاتی حەزم کرد چی دیدارەنە باس و ئاواردێ تا پێکرد و چکاتی هەم وەرزەکە وەرز و ئانەیە هەمیج نامەکێش قڵیە نامی ئی واردە هۆرامیەنێ خانمە هۆرامیەکە گۆش گردێ ئی واردە داوا تاوەنەکەرو بنیە دشتەر پەیی زاوڵەکاتا پەیی هامسەرەکاتا پەی مێمانیەکاتا با نەلۆ دلێنە با نەفۆتی و واردێ وە فۆلکلۆری هۆرامیانن پێسا عەرزم کردی دێ هەڵوچە وشکێ چەنین وەیا چەنی گۆشتی جا واردێ و فرە لەزەتین بێشمەناوەش نەتەقی و دڵتاوە واردێون هین وەرز و زمسانین هەرچی وەرزەنە بەفرەی وەشە تاودێژ وەرزەکای تەراچەنە ئی واردە تا بۆ بەڵام چی وەرزەنە وەشتەرا و وش وەرز و سەردای نەبوو وەشە جا پۆ کاتی حەزم کرد ئی نەتا عەسکەرونە هەم ئی واچێمای نافۆتیایانە هەم واردەکەیچ جا داوا تاوانەکەرو وێتا و کەس و کارتا و زاوڵێتا و هەم واردەکەی درۆست کردێ پێوێ تا بنیە دێشتەر و وەردێ و هەمیج نامەکێش کە قڵیەن جارەتە ماچوو تاوەپەنە قڵیە هەڵوچە وشکی گۆشت چنین وەیە بێشمەناوەش نەتەخی و دڵتاوە یاگێ تا هاڵی همێڵەوارە ناتاوا بۆم ئیسیفادە تایاون و پەنێ خزمەتێ زوانەکە ماکەرمێ خزمەتێ فەرهەنگ و کللتورەکە ماکەرمێ خزمەتە ئا زوانەکە ماکەرمێ کە واچەکیش ئینە فۆتیانە سبسکرایب کەناڵەکە ما ویتانەش و لایک و ڤیدیۆکە ماکردێ همێڵەوارەە هەر سەرکۆتی بیدێ هەروەشی شادی نەبیدێ یانەی گەرم و واردەی وەش دایمە وەرو دەمیتانە بوو وەشحاڵ بیا شان نیشدێ.